هينئر ڇڏ، مان وٺي ڇڏيندس. مان وٺي ڇڏيندس توکان، مان ڳالهايان پيو وچ تي، مان ڳالهايان ٿو. يار هن کي چپ ڪرايو، مون کي ڪنالن تي به ڳالهائڻو پيو. چپ، سنو تو اس ني، مان ڳالهايان ٿو، اس ني جيڪي حڪومت پوئي وئي هئي، جيڪو قيمتون تمام وڌي ويون، اسان نئين اسڪيم ڪا به نه ڏئي سگهياسين، پر هن سال حڪومت سنڌ اهو پڪ ڪئي آهي ته اسان نه رڳو نئين اسڪيمون ڏينداسين پر هاڻي اهي نئين اسڪيمون رڳو پنهنجي ورڪرز عوام جي جيڪي اسڪيمون هونديون اهي ڏينداسين. ۽ ناصر شاهه صاحب جيئن ٻڌايو ته هر ضلعي ۾، چاهي ڪي ضلعا ننڍا آهن ڪي وڏا آهن، هر ضلعي ۾ گهٽ ۾ گهٽ 5 ارب روپين جون، اهو مان توهان کي ٻڌائي ٿو سگهان، ورڪرن جي اسڪيمز جيڪي ورڪر ٻڌائيندا اهي ڏني وينديون.